ٹھیک ہے، بالکل فٹ ہو، میں امید کراں بالکل خیریت نال ہوسو۔ اصغر بھائی آکھے، برکت بھائی، تساں سارے دوستیں کوں عید گفٹ ݙیندے پئے وے موبائل، تے میکوں تساں موبائل نہیں ݙتا۔ میں کہیا، اصغر بھائی، تساں حکم کرو۔ اصغر آہدے، میکوں کوئی موبائل ݙیو گفٹ چھوٹا موٹا۔ میں کہیا، نیاز مند اصغر بھائی، تیݙے تابعدار ہیں۔ اڄ موبائل ونڄ گھدے تے کوٹ چھٹے وچوں اصغر خان کوں گفٹ ݙیندے پئے ہیں موبائل۔ اے چھوٹا اے موبائل، ایندے وچ اے کوں اوپن کر کے اساں اصغر بھائی کوں گفٹ ݙیندے پئے، عید دا گفٹ۔ اصغر بھائی، اے موبائل۔ مہربانی سئیں، مہربانی۔ بس اے چھوٹا موٹا گفٹ ݙتے سے، اے نال ڈبہ وی ہے۔ مہربانی۔ ویگو ٹال گفٹ اصغر خان کوں۔ اڄ دے ونر ہن اصغر خان۔ جیڑھے میرے پیارے بھائی میکوں سپورٹ کریندے پیو، انشاءاللہ متعدد دوستیں کوں جتنا میرے کوں تھی سڳے موبائل گفٹ ݙتے میں۔ اڄ دے ونر ہن اصغر خان۔ اے موبائل گفٹ اصغر خان۔ Thank you Asghar بھائی۔ مہربانی۔ شکریہ۔ لو you کمال محبت۔ باقی دوستو، تساں وی سپورٹ کرو، انشاءاللہ تہاکوں وی گفٹ ملسی۔ لو you ٹھیک ہے، کمال محبت۔